هيڏي ڳالهه ٻڌ. سمجهي نه ائين سمجهي وڃن اسان کي کائون پوء وري جيڪو آهي سو باٺا. به ناهي هتان جا ماڻهو بيوقوف آهن توکي خبر ئي ناهي مان ويٺو آهيان نه توسان. معنيٰ تون انهن کي ڏسجانء هتان جي ڪهڙي ملڪ جو آهي. تون پنهنجي ايڪٽنگ جاري رک. مان بس مان انگريزن جو پيء آهيان بس. ٺاهه ٺاهه. ها ٺاهه ته صحيح نه منهنجي هن اندرون وار زار. هل هل تون اتي ويهه ته مان وٺي اچان انهن کي تڪڙ. انهن کي چئو هي انگريزن جو به ڏاڏو آهي چئو هي ٻولي الائي ڪهڙي آهي. تون ڇڙو ٻولي پنهنجي جيڪو قائم رک اها بس. اهڙي ٻولي جيڪو مان کي به سمجهه ۾ نه اچي. بس تون بس اهي ڳالهيون بس ڪندو هجانء جيڪي مان توکي سمجهايون آهن. مان اهو پاڻهي ڪندو هوندم. اڇا هي ڪمرو هتي جاء آهي. مان هتي ويهان، تون هاڻي همراهه کي فون ڪر گهراء. معنيٰ هڪڙو ماڻهو گهراء جيڪو سڄي ڳوٺ کي ڪنٽرول ڪري. آهي هڪڙو ڳوٺ جو چڱو مڙس آهي پر آهي بيوقوف. ان کي ئي گهراء. اسان کي به بيوقوف کپي نه اسان سياڻو ٿا ڪنداسين. سڄو ڪم اهو ئي ڪندو. اسان کي پئسن سان ڪم نه. ها؟ ها تون ويهه ڇڙو بس 2 منٽ. همت ڪر بس. گهرايوس ٿا فون تي گهرايوس. معنيٰ هي منهنجو ائين سمجهه ڪمپيوٽر آ. ها ها هي هڻ ته سهي نه هوڏي هڻ. پوء اچي ته پوء هڻان ٿو نه. ها. بس تون ان کي هي مان وري هتي هڻندم نه پنهنجي پيٽ ۾ هڻندم چوندم معنيٰ بجلي هتو ٺاهيندو آهيان. بجلي هتو ٺهي ها. ها تون وڃ بس. آهي صفا بيوقوف مان فون ڪيانس ٿو بس هتي اچي ويو. جلدي ها جلدي ڪريس. لڳي ڇڪو بابا بک تي مري ويا آهيون ڏسين ٿو. مان هتي ئي ڪيانس ٿو. فون ڪريس فون ڪريس. ها منٽ ٿا ڪيونس بس دير ناهي. دمان ڪريس چئو ٻاهرئين ملڪ جو آ ويندو چئو دير ٿيس ٿي. وڃيس ٿي. ها. هلو ادا ڪاٿي آ تون؟ اچ نه مان اهو گهرايو آهي جيڪو ٻاهرئين ملڪ جو انگريز آ جيڪو توکي خبر ٿي پاڻ کي. ها بس تون جلدي ٻين کي ڇڏ بس تون آهين نه تون ڳوٺ جو چڱو مڙس آ نه تون هليو آ نه بابا. بس جلدي ها. جلدي جلدي. ٺيڪ. ويهه تون هليو نه ته. اچي ٿو ٻن منٽن ۾. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام خبيث صاحب خوش آهيو خير دعا الحمدلله خير خير. بابا صبر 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 صبر. خبر صاحب کڙا پاتا ڀڙاڙا سيوڙي واڙا ڌمڙ ڍو ڏا واڙا ڏاڙا ڳوٺ واڙا دماجي خوشي نه خوشي نه بڙا ٿمڙ ٿاڙا خوش واڙا. هي ڪهڙي ٻولي ٿو ڳالهائين؟ بابا هي اها ٻولي ٿو ڳالهائي جيڪي مان کي ئي سمجهه ۾ نٿي اچي. منهنجو مطلب آهي ته جيڪو آهي سو توهان نه سمجهي سگهندؤ مان سمجهي سگهندم هن جي ٻولي. خبر ته ڏي ٻيڻا دٻا ٿاڻ نه پڪڙ ته بجلي نه ڪرا خبر سي دٻا گئس نه دٻا ته ڦري ٻيڻا ڪرا ڇپڙ ته ڪمپني نه ٺپڙ خوشم. واه واه الائي ڪهڙي ٻولي آهي توهان. بابا ٻولي جي ڳالهه ناهي هي چوي ٿو ته مان توهان جي ڳوٺ ۾ گئس به بجلي به هر شيء هڻائي ڏيندم. فري ۾. ڪمپني ڪمپني کان کٽڻو. ڪمپني هن جي پنهنجي آهي اها ڪا فري ۾ صرف توهان جي جيڪي گهڻا توهان جا ڳوٺ ۾ گهر آهن. ماشاءالله گنج. وري به اندازو سو ڏيڍ سو ته هوندو هوندا. 200 کن ٿي ويندا. صرف توهان کي هزار هزار روپيو ڏيڻو پوندو. سڀڙا ڪتڙا مرجهڙ ماوا هزار هزار ٿپ ڍٻڙي ته سڄي عمر نه بجلي نه بل خط کڙا ڇو منا ته مخت مان سڄي عمر مرخ ڇو مان. واه. هي چوي ٿو ته هزار هزار توهان هاڻي صرف هڪ چڪر ڀريندؤ باقي سڄي عمر گئس بجلي توهان فري ۾ هلائيندؤ. پوء ته هي اسان هن ٺٻڙ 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 ڇو ڇوڙو ڇوڙو ٺٻڙ دادا هيڏي ڏس ٺٻڙ ٺٻڙ کم ته بجلي ٺٻڙ ڇوڙ ٺٻڙ ته ٺٻڙ ته ٺٻڙ کڙي کي. هيڏي ڏس ڏس بجلي پنهنجي جسم ۾ اٿسي فري ۾ هلاوئي ٿو. هي ته وڏي ڳالهه آهي يار. هي پنهنجي جسم ۾ بجلي بابا هي تاران ٻاران ڏسين ٿو هي ڏسين ٿو پنهنجي ٺڙ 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 فري ۾ بجلي. وڏو ڪم آهي محمد اهو ته. سڄي زندگي توهان فري ۾ هلائيندؤ بابا توهان کي وڏو فائدو آهي. هزار رپيا ته پوء ڪجهه به نه آهي بادشاهه. واهه جمع ڇمڙ جمع ٽڙ هزار جمع گهر چم ڇڙ ته بجلي ۾ نين خرچ ڇمڙ ڇڙو ٺڙا هئا به ڇڙ به اوڙا خوش سڄي عمر نه مالا ڇٽا نه جان ڇبولا اب کڙو کڙو. هي سڄي ڳوٺ جو نقشو بابا. ها کڙو کڙو هڙو اب کڙو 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 ڇڙو. هڻائڻو آ ٿئي ٿو ان جڳهه تي جاتي پاڻي هجي ۽ بيگاري آهي نه بيگاري اتي. پوء اسان جي سورهه ته بيگاري وٽ آهي نه تاتي ان کي پاڻي اچي به ته سهي نه. گڙو گڙو ڇڙو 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 ٺڙا ڳوٺ رکو. هي ڇا ٿو ڪري محمد علي. ابا هي ڪمپيوٽر آ هي اسان جي جيڪو ڳوٺ آ نه ڳوٺ ان جي سڄي لوڪيشن ڏسي ٿو معنيٰ تنهنجو گهر ڪاٿي آ سمجهئي ڪهڙي جڳهه تي پلان ٺهندو ۽ هي لوڪيشن ڏسي ٿو ته هي اسان ٺاهيون ڪهڙي جڳهه تي. هي بلا ته ڪاٿو جي آندي آ. بابا هي بلا هي جيڪو آ سو انگريز آ هي مان کي مليو هو سمنڊ ۾ هن جو گهر اصل ۾ سمنڊ جي تري ۾ آ. پوء توهان هن کي ڪيئن سڃاتو؟ بابا سڃاتو ته اسان جي سنگت ٿي. ڇٻي ري خبر ٺيٻي هيٻي ٺيٻي ٺا ٺا ٺو ٺو. معنيٰ هي چئي ٿو ته اسان پاڻ ۾ پوء سنگت ٿي وئي. ڇا هو جو مان هيم مهاڻو، مڇيون ماريندو هوم ٻيڙي تي. هڪ ڄاڙي آويڙو اچي ويو، وڏو آويڙو ٿيندو ناهي گول گول، اهو آويڙو اچي ويو. ها ها ٺا، اهو ان ۾ اندر منهنجو ٻيڙو لهي ويو. بابا مان کي ته خبر نه پئي، خبر نه پئي مان ٻي دنيا ۾ اچي ويم. هيئن جو ڏسان ته هن جي بادشاهي آ، هن جا هيلي ڪاپٽر بيٺا آهن، هن جو بنگلو آ، هر جهاز مان چئو، جهاز مان چئو. جهاز مان. ها چئو ڇڙي، هڙي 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 ڪاوڙ هڙي ٺي. پوء مان تقريبن ٻه ٽي مهينا هن وٽ رهيم. هن منهنجي وڏي خذمت مذمت ڪئي. پوء اتو مان کي پنهنجي هيلي ڪاپٽر تي هتي ڪراچي ايئرپورٽ تي ڇڏي ويو. پوء مان اتو هيڏي پنهنجو پاڻ آيو آهيان بابا. هي منهنجو دوست آ، مان هن کي دعوت ڏني آ. ان کان پوء معنيٰ تون هن سان واقف ٿي وئي آ. بابا ڪراڙي حوالن نه کپڻ خسر جام نه ڇڏڻ نه نڪرڻ نه جھڳڙ نه ڇڏي ته پر هزار هزار ڳوٺ وٺي ڇڏي ڇڏ ڇڏ جام ٿو خسر. ادا هاڻ تون هاڻ ائين ڪر هي پلان توهان جو ڳوٺ جو لڳندو ۽ سمجهي هي چوي ٿو ته جيڪو آ سو هيلي ڪاپٽر جيڪو منهنجو ايندو سمجهي اهو ڪاٿي لايون. اهو هيلي ڪاپٽر وڏو بيگاري تي لاهينداسين. اکا اکا پڪڙ. هاڻي اهو سڄو ذمو تنهنجو ٿي هيلي ڪاپٽر اسان تنهنجي نالي ڪري ڇڏنداسين ان کي لهي جيئن سامان وامان پنهنجو پاڻ لارائيندين. سامان نه کٽڻ مان کڻڻ بيگاري نه ڪري ڇڏي پلاٽ نه مدن صفا ڪري ٻوهاري ٻر ڇڏي دل شروع ٺڙ ٺڙ بيگاري ٺٻڙ سڄا ماڻهو ڪري ڳوٺ ۾ ڇڙو. ها هي چوي ٿو ته معنيٰ پنهنجي ڳوٺ وارا ماڻهو هٿ ڪري هيلي ڪاپٽر تنهنجي ذمي آ پوء جيڪي سامان وامان کڻائي اچي تون هيلي ڪاپٽر تي ويندو ڪر. ڪجهه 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 صبر ٿورو سمجهي ها هاڻي تون تڪڙ ۾ ڇڙو پنهنجي ڇڙو هڪ هڪ هزار هزار وٺي چين سڄي ڳوٺ کان ٺيڪ تڪڙ ۾ تڪڙ ۾ ها. بابا اسان جي ميان جي ڳوٺ ۾ هڪڙو انگريز آيو آ صرف توهان کي 2000 روپيو ڏيڻو پوندو معنيٰ ائين سمجهو بجلي به فري ۾ سوئي گئس به فري ۾ پوء توهان هميشه فري ۾ معنيٰ پيا هلائيندا رهندا. اڇا اهي 2000 ڀرڻا پوندا. 2000 ڀرڻا پوندا. اڇا. ها پوء توهان هميشه فري ۾ هڪ فري ۾. يڪو فري ۾ هلائيندا. اڇا هتي آيو آ ڳوٺ ۾. ها هتي ٿو ڳوٺ ۾. بس مان اجهو ٿو کڻي اچان. ها. هري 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 ها خير ته آهي جو هيڏا سڏ ڪياسين. ان مسئلي جي ڪري آياسي ته ميان جي ڳوٺ ۾ انگريز هڪ آيو آ معنيٰ بجلي به ڏئي ٿو ۽ سوئي گئس به ڏئي ٿو صرف توهان کي صرف ڇڙو 2000 ڏنا توهان سڄي عمر فري ۾ ٻاريندو پيا. 2000 ڏيڻ لاء بجلي به فري ۽ گئس به فري اهو ته اسان لاء ڀلو ٿي ويو اسان جا ته 20 گهر آهن 20 گهر آڻي ڏيو ٿا پوء حڪم آ توهان جو. ٺيڪ 40,000 هيڏو به ٿي ويا آهن 50,000 هوڏو به ٿي ويو آهي. اسان جي ڳوٺ ۾ انگريز آيو آ معنيٰ ائين گئس به هڻائي ٿو بجلي به هڻائي ٿو صرف توهان کي جهڙو 2000 رپيا ڏيڻا پوندا پوء توهان هميشه فري ۾ هلائجو انگريز آيو آ ها. هاڻي هن کان 2000 وٺي آيو آهيان، 50,000 هو آ، 1000 رپيو هنن کي ڏيندم، 1000 رپيو منهنجي لاء ٺهي ويو، گئس به هونئن ئي فري ۾ ملندو، بجلي به هونئن ئي فري ۾ ملندي. ڪم ٿيندو؟ دلجاء ڪر بابا دلجاء ڪر، بي وقوف ماڻهو آهين، ڄاڻ کڻي آيو پئسا کڻي ايندو. ڀلا هزار هزار گهر تي وٺي جيڪڏهن 40 50 گهر ٿي وڃي به معنيٰ 50,000. 150 گهر ته هن جي انڊر ۾ آهي. ائين؟ ها دلجاء ڪر. ٻيو ڪجهه نه. اچ ٺيبڙ هڙ ٺيبڙ چوپڙو اچ هو اچ هو اچ ڪمات جي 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 ڀي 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 دميا جي ڳوٺ ا چکڙ. ها هي لک روپيو اٿو. باقي 5000 پوء سڀاڻي توهان کي ڏينداسين. خبر خبر خبر. هو ماڻهو ٻاهر نڪري ويا. شيبو شيبو هي ملي کڙي گهڻا 100 گهر بخش. ها 100 گهر. واه کڙو کڙو ٿيا ٿي. ها 100 گهر. ٿي اوڙ ٿيا آهي. گهڻو ٿيو آهي؟ او بس بس. لک روپيو چوي ٿو. لک روپيا خرچ. ها. ڇڙو ڀڙ ڇڙو ڇڙو هاڻي خرچ به. اي ڇو ٻيا گهر ڪڏي آ؟ ٻيا گهر ويا ڪم ڪار سان وري شام جي ٽي موٽي ايندا وري پوء انهن کان وٺنداسين وري. مان خرچ به هاڻي ڪم ڪري بس جڏهن ڪم تيار ٿئي ته پوء وٺندا. هاڻي خرچ بند ڇڙو ڇڙو. ٺيڪ آ ٺيڪ آ. ٿيڙي ڀيڙو. اچا پر مان ڇا خرچ بيٺو سڀ بس. جي ڀي ڪي ري بتا وشو با مو خوش مجو دا فون خوش ما هڙ ڊرائيور هڙ هيلي ڪاپٽر خوش ما ڊرائيور جو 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 با ڏاڙ خبر بس ٿي بس ٿي آوا. هيليڪاپٽر واري ڏي فون ڪئي اٿئي، هيليڪاپٽر واري ڏي. هي وڃي ٿو هاڻي نه، هي هاڻي وڃي ٿو، چئي ٿو مان پنجن ڏينهن کان 10 ڏينهن کان پوء وري ساڳي هتي ايندم. بيگاري کان سوا سامان هيليڪاپٽر لک جهاز لک سامان سر. هتي ايندو پوء توکي سڄو پلان سمجهايو ويندو. صحيح. ۽ توکي 2-3 ڪروڙ رپيا ڏئي ويندو. واھ. لي نه کان سوا پائپن هن تارا مالا جڙا والا گئس نه والا بجلي نه کان سڀ سڄ مفت نه واري ٻي ڳوٺ سڄي خوش مان ڪچو. ها هي جيڪي پئسا آهن نه بابا هي وڃي اتي غريبن ۾ اڇلندو وڃي جهاز تي وڃي ڪري هيئن هيئن اڇلندو ويندو آهي. صحيح. خيرت خبر خيرت خيرت خيرت. هاڻي جهاز تي چڙهيو نه ته بس هتو معنيٰ هزار هزار هيئن اڇلندو ويندو. صحيح. هي پاڻ ڪاٿي کپائيندو بابا هن کي دنيا آهي وڏي. غريبن کان سڪ ڪري ڪم ڪار ڪري احساس مرن نه سڀ. هي وڃي ٿو هاڻي هن جو هيليڪاپٽر پڄڻ وارو آهي سمجهي هي جيئن ويندو. پوء تو وري هيليڪاپٽر هڪڙو ٻيو سامان به ڀرجي ايندو سمجهئي جيئن ئي سامان هيليڪاپٽر ايندو نه بس اهو تنهنجي حوالي آ سامان ڪاٿي لارائڻو اٿئي ڪاٿي ڪم ڪرائڻو اٿئي اهو تنهنجو ڪم آ. جي مارا کڙا جڙو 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 ها سمجهئي ٺيڪ آ بابا توکي اجازت آ. جي مارا کڙا ته مارا کڙا مارا وري اچي اچي ڪري ڪم ڪري ڪري تان موڪارو ماڻهن جي ملي ملي سڀ صبر سڀ ٺو ٺو. توکي اجازت آ بابا تون هن کي ته وڃڻ ڏي. ها اچ هاڻي اسان به نڪرون نه هينئر ته پويان ٻيا نه اچن وڪرڻ کان وري. ڇا آهي وري؟ نڪر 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 هيڏو هلو هيڏو ها نه ائين نه ته وري ٻيا ڳوٺ وارا اچن ته وري. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.